बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नाज़रीन किराम, 94 न्यूज़ का स्टूडियो रमज़ानुल मुबारक की खुसूसी नशरियात, सहरी का खूबसूरत माहौल और 94 न्यूज़ का स्टूडियो में हूँ आपका मेज़बान डॉक्टर गुलाम अब्बास साबरी। नाज़रीन किराम, रब्बे कायनात का ख़ास रहमतों और बरकतों वाला महीना आहिस्ता आहिस्ता इख्तिताम की तरफ हमसे जुदा हो रहा है और यकीनन यकम रमज़ान से लेकर अब तक हमने बहुत सारी अल्लाह तबारक व तआला की रहमतें समेटी हैं, बरकतें समेटी हैं। ये अज़ीम महीना, सब्र का महीना, ये हमें सबक देता है। नाज़रीन किराम, ये इस माह मुबारक की फ़जीलत है कि एक अच्छा काम करने का अजर व सवाब कई गुना बढ़ा दिया जाता है। रब्बे कायनात का ख़ास करम है, ख़ास इनाम है उम्मत मुस्लिमा पर। और नाज़रीन किराम, अगर बात की जाए रमज़ानुल मुबारक के महीने के हवाले से, तो 21 रमज़ानुल मुबारक को हज़रत मौला अली मुश्किल कुशा रज़ी अल्लाह ताला अन्हु की शहादत के हवाले से बात हो सकती है। और फिर लैलतुल क़द्र, जो कि कद्र वाली रात 21 रमज़ानुल मुबारक, 23, 25, 27 और 29वीं शब जो होती है, ताक रातें लैलतुल क़द्र। और फिर इन्हीं आखिरी अयाम में रब्बे कायनात ने पाक कुरान को नाज़िल फरमाया। अगर इन टॉपिक पे बात की जाए तो काफ़ी सारा वक्त दरकार है। हमने कोशिश की कि जो मौका आया यौम बदर के हवाले से या फिर सैयदा फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा की उस वफ़ात के हवाले से, तो जितना हमसे हो सका हमने आप तक कुछ बातें शेयर करने की जसारत की है। आज एक मरतबा फिर मेरे स्टूडियो का हिस्सा जनाब मोहतरम शाहिद सिद्दीकी साहब तशरीफ़ फरमा है। इंशाअल्लाह वो भी गुफ्तगू फरमाएंगे। और मारूफ सनाखानी मुस्तफ़ा जनाब मोहम्मद असगर बग्गा साहिब नैन रांझा से हमारे स्टूडियो का हिस्सा बने हैं। उन्हें दोनों मेहमानों को खुशामदीद कहता हूँ। और बात को थोड़ा सा आगे बढ़ाते हुए मुल्तमिस हूँ जनाब मोहम्मद शाहिद सिद्दीकी साहिब, किबला आप कैसे हैं जनाब? जी अल्हम्दुलिल्लाह डॉक्टर साहब, खैरियत। बहुत शुक्रिया, एक मरतबा फिर स्टूडियो का हिस्सा बने और इस प्रोग्राम की ज़ीनत बने। तो नाज़रीन के लिए आप शान रसालत के हवाले से कोई गुफ्तगू फरमाएँ। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहीम। नाज़रीन, सबसे पहले मैं शुक्रिया अदा करना चाहूँगा 94 न्यूज़ की तमाम टीम की और हमारे मेज़बान जनाब डॉक्टर गुलाम अब्बास साबरी साहब, उनका शुक्रिया अदा करना चाहूँगा। दुआ है कि अल्लाह पाक इनको मज़ीद बरकत अता फरमाए। आमीन। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूलल्लाह व अला आलिका व अस्हाबिका या हबीबल्लाह। नाज़रीन, सबसे पहले एक पंजाबी रुबाई से अपनी गुफ्तगू का आगाज़ करता हूँ कि है जो मालिक सारी दुनिया दा रहमान प्यारा लगदा है, आया बन के नात मुहम्मद दे कुरान प्यारा लगदा है। कईयां चुन लिया रांझा, कईयां नू बस खान प्यारा लगदा है, सानू ताबिश सारियां नबियां दा सुल्तान प्यारा लगदा है। कईयां चुन लिया रांझा, क्या बात। कईयां नू बस खान प्यारा लगदा है, सानू ताबिश सारियां नबियां दा सुल्तान प्यारा लगदा है। और डॉक्टर साहब, अल्लाह रब्बुल इज़्ज़त ने अपने महबूब पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम को इतना हसीन व जमील पैदा फरमाया कि आपकी मिसाल है ही नहीं। बेशक बेशक। जनाब सैम चिश्ती साहब क्या फरमाते हैं? तू शाह खूबा तू जान जाना है, चेहरा उम्मुल किताब तेरा, न बन सकी है न बन सकेगा मिसाल तेरी जवाब तेरा। तू शाह खूबा तू जान जाना है, चेहरा उम्मुल किताब तेरा, न बन सकी है न बन सकेगा मिसाल तेरी जवाब तेरा। और नाज़रीन, है तू अव्वल है तू आखिर, मिला है हुस्ने दवाम तुझको। है तू अव्वल है तू आखिर, मिला है हुस्ने दवाम तुझको,
ہے عمر لاکھوں برس کی تیری مگر ہے تازہ شباب تیرا. تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرہ الکتاب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. اور ڈاکٹر صاحب نظر میں اس کی ہے بے حقیقت ہو مشک و عنبر یا بوئے جنت. نظر میں اس کی ہے بے حقیقت ہو مشک و عنبر یا بوئے جنت. ملا ہے جس کو لگایا جس نے پسینہ رش کے گلاب تیرا. تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرہ الکتاب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. اور قابل توجہ شعر ہے کہ خدا کی غیرت نے ڈال رکھے ہیں تجھ پہ 70,000 پردے. کیا بات کیا بات. ناظرین خدا کی غیرت نے ڈال رکھے ہیں تجھ پہ 70,000 پردے. جہاں میں بن جاتے تور لاکھوں جو ایک بھی اٹھتا نقاب تیرا. تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرہ الکتاب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. اور ہے تو بھی صائم عجیب انسان جو خوف معاشر سے ہے ہراساں. ہے تو بھی صائم عجیب انسان جو خوف معاشر سے ہے ہراساں. ارے وہاں تو شفیع بنے گا رسول عالی جناب تیرا. تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرہ الکتاب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. اور ایک پنجابی ربائی ہے جناب محمد اصغر بگا صاحب جناب ڈاکٹر غلام عباس صابری صاحب کے لے چلو فرشتیو روح میری سرکار دے بوئے تے لے چلو. لے چلو فرشتیو روح میری سرکار دے بوئے تے لے چلو. سانجا دکھاں تے سکھاں دا ہے جیڑا غم خار دے بوئے تے لے چلو. امت واسطے جتھی ہو رہا روندا اس غار دے بوئے تے لے چلو. لٹیا ہویا خزاواں دا چمن ناصر اج بہار دے بوئے تے لے چلو. لے چلو فرشتے روح میری سرکار دے بوئے تے لے چلو. لے چلو فرشتے روح میری سرکار دے بوئے تے لے چلو. سانجا دکھاں تے سکھاں دا ہے جیڑا غم خار دے بوئے تے لے چلو. امت واسطے جتھی ہو رہا روندا اس غار دے بوئے تے لے چلو. لٹیا ہویا خزاواں دا چمن میرا اج بہار دے بوئے تے لے چلو. لے کے مستی ہواؤ مدینے وچوں دلدار دے بوئے تے لے چلو. سارے تاجدارو اپنے سب کاسے تاجدار دے بوئے تے لے چلو. دن حشر دے ہوئے گا حکم ناصر دکھڑے یار دے بوئے تے لے چلو. دن حشر دے ہوئے گا حکم ناصر دکھڑے یار دے بوئے تے لے چلو. اور ناظرین جیسا کہ آج ہمارے اسٹوڈیو کا حصہ بنے ہیں جناب محمد اصغر بگا صاحب، ان سے بھی ہم نے کلام سماعت کرنا ہے، تو میں آخر میں 2-3 اشعار جو ہیں جناب حضور سیدنا علی المرتضیٰ شیر خدا حلتا مشکل کشا آپ کی بارگاہ میں پیش کرنا چاہوں گا. بہت ہی خوبصورت کلام ہے کہ سونے علی نو جڑے بھی مندے نے مشکل انہاں دے نیڑے نہیں آ سکتی. ناظرین سونے علی نو جڑے بھی مندے نے مشکل انہاں دے نیڑے نہیں آ سکتی. جنہ علی دا ورد پکا لیا ہے ہار انہاں دی کنڈ نہیں لا سکتی. منن والے دے آخری ساہ ہون موت متھے تے وٹ نہیں پا سکتی. نعرہ حیدری خضر تو مار دے سہی بازی غیر دے ہاتھ نہیں جا سکتی. نعرہ حیدری خضر تو مار دے سہی بازی غیر دے ہاتھ نہیں جا سکتی. اور شاہ مردان شیر یزداں کتنا ذیشان علی ہے. شاہ مردان شیر یزداں کتنا ذیشان علی ہے. ہر کامل اکمل مومن دی بنیا پہچان علی ہے. اور دعا پیر رکاب وچ رکھن تو پہلے دعا پیر رکاب وچ رکھن تو پہلے پڑھدا قرآن علی ہے. فرمان ذیشان حضور دائے سرکار دی جان علی ہے. فرمان ذیشان حضور دائے سرکار دی جان علی ہے. اور گل علی دی کردیاں ساواں دا سامان ختم ہو ویندا ہے. ذکر علی دا یارو مکدے ہی نہیں انسان ختم ہو ویندا ہے. اور حیدر دے در تے ہر دل دا حیدر دے در تے ہر دل دا ارمان ختم ہو ویندا ہے. دعا پیر رکاب وچ نہیں رکھ دے قرآن ختم ہو ویندا ہے. دعا پیر رکاب وچ نہیں رکھ دے قرآن ختم ہو ویندا ہے. ماشاءاللہ کہ اپنی ساری مشکلیں
मुश्किल कुशा पे छोड़ दो। वाह माशाअल्लाह, अपनी सारी मुश्किलें मुश्किल कुशा पे, मुश्किल कुशा पे छोड़ दो जी। खाएंगे क्या तेरे बच्चे, जी जी, ये खुदा पे छोड़ दो। खुदा पे छोड़, माशाअल्लाह। खाएंगे क्या तेरे बच्चे, ये खुदा पे छोड़ दो, और अपनी बख्शिश के लिए तू सोचने वाला है कौन। जी जी, अपनी बख्शिश के लिए तू सोचने वाला है कौन। अरे मुस्तफ़ा का काम है ये मुस्तफ़ा पे छोड़ दो, माशाअल्लाह। मुस्तफ़ा का काम है ये मुस्तफ़ा पे छोड़ दो। नाज़रीन किराम, बड़ा ही खूबसूरत माहौल, जनाब मोहम्मद शाहिद सिद्दीकी साहिब बहुत ही आला किस्म का कलाम जो है आपकी समातों के हवाले कर रहे थे, और यकीनन ये सुबह की बाबरकत घड़ियाँ हैं, और इन घड़ियों में हम ज़िक्र खुदा, ज़िक्र मुस्तफ़ा और ज़िक्र मौला अली मुश्किल कुशा, ये हम उन हस्तियों का ज़िक्र कर रहे हैं जो हकीकत में बुलंद व बाला हैं। वो खालिक़ कायनात है, मालिक दो जहां है, वो राज़िक है, वो कायनात का खालिक है, कायनात को रिज़्क़ अता करता है, कायनात को हुस्न अता करता है, वो दरियाओं को रवानी अता करता है, समंदरों को तुग़यानी अता करता है, वो मालिक दो जहां है, दरख्तों को हरियाली अता करता है, उसके कब्ज़ा कुदरत में हम सब की जान है, वो आसमान को वुस्अत अता करता है। उस मालिक दो जहां की हम तारीफ़ भला कैसे बयां करें, हमारी ज़ुबान इस लायक नहीं, और उसके प्यारे महबूब नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम की सिफ़त व सना भला हमारी ये ज़ुबान इस काबिल नहीं कि हम उस प्यारे महबूब नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम की सिफ़त व सना कर सकें कि ए ज़ुबान मेरी हरगज़ नहीं लायक कमली वाले दी सिफ़त व सना बोले। ए ज़ुबान मेरी हरगज़ नहीं लायक कमली वाले दी सिफ़त व सना बोले। रूमी जामी शिराजी ते शेख सादी ओदी बारगाह अंदर सिर निवा बोले। रूमी जामी शिराजी ते शेख सादी ओदी बारगाह अंदर सिर निवा बोले। अबू बकर उमर उस्मान हैदर जी जी, माँ बाप अपने कर फिदा बोले। मेरी नासर ओवैसी औकात की ये मेरे आका दी नात खुदा बोले। मेरे आका दी नात खुदा बोले के बादस खुदा बुजुर्ग तुई किस्सा मुख्तसर। नाज़रीन किराम, एक खूबसूरत नात प्रोग्राम में शामिल करते हैं। बड़ी मोहब्बत के साथ मुल्तमिस जनाब मोहम्मद असगर बगा साहब तशरीफ़ लाए हैं। सबसे पहले तो उन्हें खुश आमदीद कहता हूँ। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाह। जनाब कैसे हैं आप? जी अल्हम्दुलिल्लाह। सर बहुत शुक्रिया सहरी की इस खूबसूरत ट्रांसमिशन का हिस्सा बने। तो आज हमारे नाज़रीन के लिए कौन सा कलाम आपने सिलेक्ट किया है जो आप पढ़ेंगे? औज़ुबिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मैं नहायत ही मशकूर हूँ जनाब डॉक्टर गुलाम अब्बास साबरी साहब का और कारी शाहिद महमूद साहब का कि और 94 न्यूज़ वालों का कि जिन्होंने माह रमज़ानुल मुक़द्दस की इन पुरनूर साहतों में मुझ गुनहगार को सरकार की सनाखानी का शरफ़ बख्शा। दुआ है अल्लाह ताला हमारी हाज़री अपने महबूब की बारगाह आलिया में कबूल व मंजूर अता फरमावे। बड़े ही प्यारा कलाम, मेरा अपना ही लिखा हुआ कलाम है, मैं उसके चंद अशार पेश करता हूँ। ये मैक ले लीजिए। बेमिसल कमली वाला, बेमिसल कमली वाला, बेमिसाल कमली वाला, बेमिसल कमली वाला, बेमिसाल कमली वाला, दुखियां दा आसराए, दुखियां दा आसराए, लजपाल कमली वाला, दुखियां दा आसराए, लजपाल कमली वाला। शायद साहब बड़ा प्यारा अशार। जी बिस्मिल्लाह। कुरान च रब ने कसमा उस थां दियां ने चाया,
بھائی صاحب کیا بات. قرآن چ رب نے قسماں اس تھاں دیاں نے چاہیاں اس تھاں دیاں نے چاہیاں ٹردا اے سونی سونی جتھے چال کملی والا ٹردا اے سونی سونی جتھے چال کملی والا صدیق کو فاروق دی میں عظمت تو صدقے جاواں صدیق کو فاروق دی میں عظمت تو صدقے جاواں عظمت تو صدقے جاواں سونے روزے وچ ہے اج وی جنہاں نال کملی والا سونے روزے وچ ہے اج وی جنہاں نال کملی والا تک کے گناہ ساڈے نہیں کردا عذاب نازل تک کے گناہ ساڈے نہیں کردا عذاب نازل نہیں کردا عذاب نازل رب دے عذاب اگے ہے ڈھال کملی والا رب دے عذاب اگے ہے ڈھال کملی والا بوسیری وانگ لکھیے سونے دینات اسلام بوسیری وانگ لکھیے سونے دینات اسلام سونے دینات اسلام دکھاں غمانو دیندا اے ٹال کملی والا دکھاں غمانو دیندا اے ٹال کملی والا بے مثال کملی والا بے مثال کملی والا سبحان اللہ ماشاء اللہ. ناظرین اکرام یہ جناب محمد اصغر علی بگا صاحب نین رانجھا سے ہمارے اسٹوڈیو کا حصہ بہت ہی خوبصورت کلام اور اپنا لکھا ہوا کلام آقا علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں ہدیہ عقیدت پیش کر رہے تھے. ناظرین اکرام سحری کا خوبصورت ماحول اور یقیناً بابرکت کھڑیاں ہیں. اس وقت رب کائنات کی بارگاہ سے التجائیں کرنے کا وقت ہے, دعائیں کرنے کا وقت ہے, کچھ مانگنے کا وقت ہے, اور جو کچھ مرادیں ہم اس رب کائنات سے مانگ سکیں یقیناً وہ مالک کائنات ہے, وہ عطا کرنے والا ہے, وہ دعاؤں کو قبول کرنے والا ہے. ناظرین اکرام وقت چونکہ بڑی تیزی کے ساتھ بیتتا جا رہا ہے اور سحری کا وقت بالکل قریب ہوتا جا رہا ہے, تو میں ایک مرتبہ پھر اصغر علی بگا صاحب سے ملتمس ہوں کہ ایک کلام کے چند اشعار بالکل مختصر وقت میں پیش کرنے کی جسارت کریں. جیسا کہ ڈاکٹر صاحب آپ فرما رہے تھے کہ سحری کے ان پر نور ساعتوں میں مانگنے کا وقت ہے. جی بڑا پیارا کلام
جس میں نعت بھی، دعا بھی اور درود و سلام بھی۔ جی بسم اللہ کیجیے، بسم اللہ کیجیے۔ نبی دے قدماں دے وچ کھلو کے پڑھاں درود و سلام لکھاں، نبی دے قدماں دے وچ کھلو کے پڑھاں درود و سلام لکھاں، میں انہاں اکھیاں دے بوئے ڈھو کے پڑھاں درود و سلام لکھاں، میں انہاں اکھیاں دے بوئے ڈھو کے پڑھاں درود و سلام لکھاں، میں جا کے ویکھاں او روضہ عالی ہے جیتے وسدا دو جگ دا والی، کیا بات، کیا بات، کیا بات۔ میں جا کے ویکھاں او روضہ عالی ہے جیتے وسدا دو جگ دا والی، میں لا کے اکھیاں دے نال جالی پڑھاں درود و سلام لکھاں، میں لا کے اکھیاں دے نال جالی پڑھاں درود و سلام لکھاں، ہے نبیاں دا امام سونا، ہے پایا سونے مقام سونا، ہے نبیاں دا امام سونا، ہے پایا سونے مقام سونا، میں چم کے سونے دا نام سونا پڑھاں درود و سلام لکھاں، میں چم کے سونے دا نام سونا پڑھاں درود و سلام لکھاں۔ اور بڑا پیارا شعر، جی جی۔ جیتے بھر دین خالقہ سے غم زدانو ملن دلا سے، جیتے بھر دین خالقہ سے غم زدانو ملن دلا سے، میں پھر کے روزے دیا سے پاسے پڑھاں درود و سلام لکھاں، میں پھر کے روزے دیا سے پاسے پڑھاں درود و سلام لکھاں، سبحان اللہ۔ آقا سب تے کرم کماوے، دارے تے نیازی نو چا بلاوے، آقا سب تے کرم کماوے، دارے تے نیازی نو چا بلاوے، میں سونے روزے دے بے کے چھاویں پڑھاں درود و سلام لکھاں، میں سونے روزے دے بے کے چھاویں پڑھاں درود و سلام لکھاں، نبی دے قدماں دے وچ کھلو کے پڑھاں درود و سلام لکھاں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ۔ ناظرین اکرام، آپ سماعت کر رہے تھے جناب محمد اصغر علی بگا صاحب، جو کہ خوبصورت انداز کے ساتھ
سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم کے روضہ اقدس کے حوالے سے اپنی خواہشات کا اظہار کر رہے تھے کہ میں آقا کے در پہ جاؤں تو وہاں جا کر سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں اپنی التجائیں پیش کروں، اپنی جو گزارشات ہیں وہ آقا علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں پیش کروں اور درود و سلام کے نذرانے اور درود و سلام کے گجرے نچھاور کروں۔ ناظرین کرام، یہ وقت جو ہے وہ قبولیت کا وقت ہے، اور جیسا اسکر بھائی نے کہا کہ یہ وقت جو ہے، اس وقت میں اگر اس بارگاہ سے یقیناً التجائیں مانگیں گے، دعائیں مانگیں گے تو رب کائنات ہماری التجاؤں کو قبول کرنے والا ہے۔ میں نے کل کے پروگرام میں بھی عرض کیا تھا کہ بہت سارے عشاقان مصطفیٰ، لاکھوں کروڑوں کی تعداد میں عشاقان مصطفیٰ جو آقا علیہ الصلوۃ والسلام کے روضہ اقدس کے لیے تڑپ رہے ہیں، اے مالک کائنات تیری بارگاہ سے التجا کرتے ہیں کہ تو مالک کائنات ہے، تو خالق کائنات ہے، مالک کائنات تو ایک پرندہ ہے، ابابیل ہے، اس سے ہاتھیوں کی فوج کو تباہ کروا سکتا ہے۔ اے مالک کائنات، یہ جو کرونا جیسی وبا جس میں پوری دنیا جو ہے اس وقت مشکلات کا شکار ہے، اے مالک کائنات ان جیسی موذی امراض سے تمام عالم اسلام کو اور تمام عالم کو محفوظ فرما، اور جلد از جلد وہ بہاریں جو مکہ اور مدینہ پاک کی ہیں، خانہ کعبہ شریف میں جو رحمتوں اور برکتوں کا نزول ہوتا ہے، تیرے بندے اس سے محروم ہیں، اور جو رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کے روضہ اقدس پہ رحمتوں کا نزول ہوتا ہے، تیرے بندے اس سے محروم ہیں۔ اے مالک کائنات ہماری التجاؤں کو قبول کر لے اور یہ عالمی وبا سے ہم سب کو محفوظ فرما دے۔ شاہد بھائی، پروگرام کا وقت ختم ہوتا ہے اور انشاءاللہ پھر کسی پروگرام میں دوبارہ ہم اکٹھے ہوں گے۔ ناظرین اکرام، میں اپنے مہمانوں کا شکریہ ادا کرتے ہوئے آپ سے اجازت چاہوں گا۔ 94 نیوز کے اسٹوڈیو سے اپنے میزبان ڈاکٹر غلام عباس صابری کو اجازت دیجیے۔ منڈی بہاؤالدین اور اس کے مضافات میں انتہائی سحر کا وقت ہوا چاہتا ہے، تمام لوگ اپنے اپنے وقت کے مطابق سحری کا اہتمام کریں۔ انشاءاللہ کل آپ سے پھر ملاقات ہوگی۔ اللہ حافظ۔